اس کݨک کوں کھاد تے سپرے بالکل کونی لڳی پئی فی الحال، کیونکہ اے دوستو کجھ علاقے دا ماحول ہے اتھوں دا، ماشاءاللہ۔ تے انہاں the growth کافی اچھی تھیسی۔ تے اس کیونکہ اڄ کل تہاکوں پتہ سردی دا موسم چلدا پئے، کورا دا موسم چلدا پئے، تاں ݙیکھ سڳدے ہو تساں اس the growth بہت اچھی تھیندی پئی ہے، کیونکہ ہݨ کھاد تے۔ السلام علیکم، میں علی نعمان، تساں ݙیہدے پئے میرے فیس بک پیج اپنا ماحول۔ امید کریں سارے بھائی خیر خیریت نال ہوسو۔ دوستو، بڑے جھڑاں بعد ولاگ آندا پئے، دراصل ٻہوں مصروفیات چلدی پئی، کم چلدا پئے ساݙا۔ تے انشاءاللہ بہت جلد میرے ریگولر ولاگ آوݨ لڳ ویسن تے مزیدار مزیدار ٹور والے ولاگ انشاءاللہ۔ پھر زمین والے پاسے زمیندار ہک ہے ساݙا، اس کول انٹرویو شنٹرویو گھنسوں زمین دے بارے، انشاءاللہ تھوڑا معلومات ݙیسوں اڄ دے ولاگ وچ۔ اڄ دا ولاگ کافی مزیدار تھیوݨ والا۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے فیس بک پیج فالو کر گھنو۔ بس شروع کریں اڄ دی مزیدار ویڈیو۔ اے دوستو کجھ علاقے دا ماحول ہے اتھوں دا، ماشاءاللہ بڑا ہی خوبصورت پیارا۔ اے چݨے اُڑے پئن، چیک کر سڳدے تساں، ماشاءاللہ کافی وی آئی پی تے کافی وی آئی پی ماحول ہے اتھوں دا۔ اے سورج ہے جو کہ غروب تھیوݨ دی طرف ویندا پئے، بہت ہی خوبصورت ماحول ہے، چیک کر سڳدے ہو۔ اوئے ہوئے ہوئے۔ ایݙے دوستو مالٹاں دا باغ ہے ماشاءاللہ، جو کہ اس دا بالکل پھل کونی، پتہ نہیں کہ ڳالھ ہے۔ تے ویو ماشاءاللہ توں بڑا پیارا آندا پئے۔ تے ایݙے مالٹاں دا سارا باغ ہے، وی آئی پی، حالے فی الحال چھوٹا ہے۔ فی الحال باغ the growth چلدی پئی ہے، انشاءاللہ تیار تھی ویسی جلد۔ تے ہور اتھاں بہت خوبصورت ماحول ہے ماشاءاللہ۔ کݨک شݨک اتھاں تہاکوں ݙکھائنے ساری، وزٹ کرانے تہاکوں۔ تو میرے کولوں پتہ تاں ہے کونا، زیادہ معلومات میرے کول کونی، لیکن جتنی معلومات تہاکوں ݙینے، اے سامݨے تساں کݨک ݙیہدے پئے وے، اس کݨک کوں کھاد تے سپرے بالکل کونی لڳی پئی فی الحال، کیونکہ اس کݨک دی کاشتکاری ٻہوں بعد وچ کیتی ڳئی ہے، تے اس واسطے اس کوں حالے کھاد تے پاݨی کونی لڳا۔ ݙیکھ سڳدے ہو تساں ایندی کنڈیشن۔ ہݨ تہاکوں او کݨک ݙکھانے جس دے وچ کھاد تے پاݨی، سمجھو کھاد تے سپرے لڳی پئی ہے، نال پاݨی وی لڳا پئی ہے ماشاءاللہ۔ اے ݙیکھ سڳدے ہو تساں، اس the growth بہت اچھی تھیندی پئی ہے، کیونکہ ہݨ کھاد تے سپرے اسی لڳی پئی ہے۔ ݙیکھ سڳدے ہو تساں، اس the growth ماشاءاللہ بہت اچھی ہے۔ ہݨ ساتھ ساتھ جیسے جیسے لڳدی آسی انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ تے فصلاں دے بارے ڄاݨݨ واسطے ساݙے فیس بک پیج ضرور فالو کرݨے۔ انشاءاللہ نیکسٹ اساں وݙے وݙے زمینداراں نال ملݨ دی کوشش، انہاں کول انٹرویو گھنݨ دی کوشش کریسوں۔ فی الحال تھوڑے مصروف ہیں، تہاکوں ݙسایا اپݨے کم وچ۔ تے انشاءاللہ پہلے زمینداراں نال ملاقات تہاݙے سامݨے کریندے ہاسے، لیکن تھوڑی مصروفیات دی وجہ توں اڄ کل نہیں کر سڳدے پئے۔ انشاءاللہ ملاقات کریسوں تے تہاکوں سارا انٹرویو ݙکھیسوں، کیویں گندم دی کاشتکاری ہوندی ہے، کیویں اچھی ایسا بندہ گندم دی فصل کولوں گھن سڳدا ہے، ایوریج اچھی کیویں گھن سڳدا ہے، سارا تہاکوں انشاءاللہ معلومات ݙے۔ اساں دوستو ہݨ آ چکے ہیں چݨاں دے وچ۔ چݨے ماشاءاللہ ݙیکھ سڳدے وے کتنے مزہ کیتی پئن اے والے چݨے، کیونکہ اڄ کل تہاکوں پتہ سردی دا موسم چلدا پئے، کورا دا موسم چلدا پئے، تاں کوشش کرو چݨاں کوں پاݨی لاؤ، نال کھاد لاؤ، کیونکہ انہاں the growth تاکہ اچھی تھیوے، فصل اچھی تھیوے، ایوریج انہاں دی اچھی بݨے، تاں اچھی بݨسی، کیونکہ پاݨی لیسو، کھاد لیسو، تاں انہاں the average اچھی بݨسی۔ اس توں بعد جناب والا فی الحال سردیاں پوندیاں پئین، کورا پوندا پئے، تاں چݨاں کوں بچاوݨا انہاں کول ٻہوں ضروری ہے۔ اے ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو انہاں کوں پاݨی لڳا پئے تازہ تازہ، اے چیک کرو۔ تے انہاں the growth ہی ماشاءاللہ کافی اچھی تھیندی پئی ہے، زبردست ݙیکھ سڳدے وے۔ کجھ ہیں تاں زیادہ پتلے ہن کیونکہ ٹبے دی جاہ ہے تے ہک ولا پلاواں بݨایا نے۔ تے مزید معلومات تہاکوں بقایا ݙیکھ سڳدے ہو، ماشاءاللہ بڑا پیارا ماحول ہے اتھوں دا، ہر پاسوں فائدے تے جنگل والا ماحول ہے بالکل۔ اتھاں سکون آندے، بندہ اگر سکون گھنݨا ہووے تے اتھاں ہی آوے۔ تے ملک فاروق سیال کوں انشاءاللہ بہت جلد اساں انٹرویو شنٹرویو گھنسوں زمین دے بارے۔ اݙوکنے اس نال ملاقات نہیں تھئی، ملک ظہیر سیال تھی ڳیا، انشاءاللہ بہت جلد گیم شیم کریسوں، لمبیاں گیماں۔ دوستو ماشاءاللہ چݨاں دی بڑی انہاں the condition اچھی ہے، پاݨی شاݨی لڳا پئے، کوشش کرو پاݨی لاؤ، نال کھاد شاد لاؤ، تے انہاں the growth کافی اچھی تھیسی۔ تے اس توں بعد انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ کیویں لڳا ہے، ضرور میں کمنٹس وچ ݙسیسو۔ چھوٹے چھوٹے ولاگ آندے پئن کیونکہ مصروف ودے ہیں بہت زیادہ۔ انشاءاللہ بہت جلد ساݙے وݙے وݙے وی آئی پی ولاگ آوݨ لڳ ویسن، ٹور دے ساݙے پلان بݨدے کھڑن، بہت جلد انشاءاللہ ٹور دے ولاگ وی آسن۔ تے کافی مزہ آوݨ والا ساݙے چینل تے، بس تھوڑے مصروف رہ ڳئے ہیں اس مارے۔ تے ولا انشاءاللہ نیکسٹ مزیدار ولاگ ہی، تب تک کے لیے اللہ حافظ۔